عبد العزيز لفت جنان سو وحي له ولا ليال وحو يرين ابا قناه اسوركيس لا سو قاداي يري ابا قناه اسوركيس مره لا سو قاداي انا لا يغو دجير هرغيس اسغو جوغا او معني ما حرم كان لا يغ سو وعي يري انو حرم كا جوغا نين اي سو وعي نياو ابا قديه لا كولنتي ها سوماليد حد براي بولشاد يمسا كو اركتين لفت جنان ابا قناه بين وايان كو ددرات فوتوشوب وان وايا سداسي مره دحداي محو يري لفت جنان مره حد ورنيو اديق ايتوبيانا نقطي ساسا لا يدهاي يري مقابرادا كولا جوغي الله يغو دهاي يري ور مقابرات ما هانو يري ور يريد ايفا فنيانو يري انيغا انا مقابرات وركاي غو بسو دافو يري هدا ما فهميسان انا وخا لو يري ور ديرو قيامها وخا كدمن ادونك انو دمادو وخا كدمن با لو يري ملغا بونكا لو ديبي afku uu kala taagay saaso ugu haya amar kaliye sugaaya maxay ku dhufo hadii la dhaw buub uu ka seenay adduunkan way dhamaatay adduunyadan way dhamaatay ma intaas ka dhiman hadda uu ku dhuftay ma idhaahdo yiri hadda uu ku dhuftay ma idhaahdin war wuxuu yiri adiga maxaa ii xamanaysaa niya waxaan u malayna adiga in madaxweynaha ma ahan uu yiri muqaabarada meelahan soo gal war aniga irida ifa fadhiyaan uu yiri etiopiyaanka aniga waxaan dhahay uu yiri madaxweynaha xasan masaajidka aniga ima jeedo qor qor iyo maayidani u jeedo warbaasha ma la isbartay sheegade la sakareen ma xasan uu fadhiyaa dhiilaha dhagaha hadal free soo ma ahan jirin dhagaha hadal free war ma laga adkaaday xasan sheekh maxamuud muxuu yiri walaalow sida la soo dooray bal hawo ana dambiyeeyay dambiishi wax way weysay bal aniga wala hawayni abd al-asis waxaan leeyahay yani qof soota li inuu soo noqdo khibra leh kordhayse laakiin iraadu wasaab ma gara inaad qof keysataa rabtay laakiin anigu waa isku caanashuba oo cad xasan sheekh maxamuud maalin cad maanta waa kaa adkaaday waa kaa adkaaday oo sidaas ah waay soo ma jeedid macnihi buwaa soo weerartay iyadaa isdooratay albaabaday kaa xiratay annagana anna sidaasaan samaynaya cad waay laakiin xasan ciyaar suuq wey wey xasan waa fahanyay waa qaatay hada wuu qaatay isaga mawaalanta adiga xasan shiiqa xasan ma taqaanid adiga kuma yaqaano xasan isaga xasan horta isaga jektor waa isaga banooniga meeshuu aadu aadaa isaga xasan shiiqa kuma joojinayo weji walba iyo ballan walba waxaa doontid ahow dantiisii meeshuu ka arko dalaq isaga waxaaba ka yaabo madaxweynaha eritreaba ka yaabayba wuxuu yidhi xasan o adigu waa kaa yaabo dhahay waa imaane adoo waxaa imaanaysaa murugeysad oo midnimo soomaaliyeed iyo muwaadinimo ay kaa muuqato waa baxe nooc kale noqonaysa waya masar ma arkino masar hale ii kaala dalka su u dhahay cadowgii masar uu ka degay qadar uu ka degay qadar iyo masar isma arki karaan masar maanta waxay tahay soomaaliya dhexdhexaada aniga dhexdhexaadan ka ahay sheekadaas saaqaasay gelin saaqaas saaqaas kuma jiro ma xasan hadda wuxuu ku dambeyn doonaa qadar iyo turkiga anaa warkaas kuusoo ogaaday bes waay marka laakiin garow si fiicana loogu soo tumay maano loogu soo tumaa caaw waa u jeedaaba macnihi waa siga iyo lafta gareen macnihi iyo dara dhexday gashteen laakiin dadka loo dan leeyahay maamul goboleedka loo dan leeyahaydna waa jubbaland
نعم قور قور يا لفت جرين يدري ويسكو دومين يا مع كان هيرشابيل اسكو وقتي انا يصور مريان يرمى وليب حسن جاء اولريدي وسدي بي قد بدي سنه وصور مريا وحيري انا فكره ان كاني وحليه كدر هي ولا ليال انا هروس عنه جاء اسكا سمال لنا حتى لو ما جوجينا يوري اولريدي ارسى مالكاركي وكبحي باركتا وأنا أقول لك حسن وحاسو وضع هدنا جاء إيري سمالو كبحي already ما حسبينا إنو معني لقد دي باش حسبينا وحكسو حسبينا وحالقية ما إصدح لقد نقو نحلو قدرو أنيقا أغال كيجي حسبية دا طبان أي قبسدين داد كان دود دوا طبان إساقنا اللبادو حقور ربا مدن ديقلي مريفلا إنو سيو إساق هدو أغلادي already presidential إن لقد جوكسدو no morally wixii shalay dhacayba ma shaqeeyaan baxta marka waayahay federaalka ma taabanayne ku qabso ku qadimaysida watay awalba wuxuu leeyahay xisbiyada toban ma ahane meel dhaxaan isugu imaanu taagay marka isaga labaaday u marto wuxuu rabay digli mirifle idaarood mid inuu siiyo midna markaysa hawiye isaga uu qaato abgal inuu markaysa macnahe baawarka hawiye uu noqdo habar gidin uu laad ka galiyo already marka abdirahmaan abdishukuur iyo baa waxay u leeyeen iyo roble oo dani hosta ay uga galeen ay leeyeen ninkan ku adkee waxay og yihiin mar hadii meesha macnaheedu heshiiskan uu dhaco iyaga in daaqada laga saarayo go ahead ma warka saaso hadda kulli xal xasan wuxuu yiri sidii uu lafta galay yiri anigana jumcaan rabaa inaan dhinto dhahay jumcaan rabaa inaan dhinto waa ma gana ha marka warka waa soo gabagabay adey cala kulli xal hadda taa sheekada waxay noqon doontaa horta dastuurka sidii loo furay waaye لكن كنا قصدي سيدي وحيابها لقد بدلها يا وحي نقوم دونا وح ومعني اللو دنيا حسن وحو الربي لقد بدل ما يهدى قروا والو قهلك ما يلقى ما بدلها مدلها كلاك عالتاك دمبر شراء ودن بيسي سيارتو على دستور كممنوع عين قعن لو تاقو مالك هذي والله هذا كدن بي وحوالي السنو هرت مالك إلا بكر جميع الوال الربي صبعين الوقت وقربت هاي لكن الساق قاب كون ربي إنو قفا إذا يستو انتو ضدك الدقال كون مشغوليو وحو الربي إنو تيسي قشدو كراستان والله على إنو يرادو ماركس كرسي الرئيس وزارها صومان لكن وضيقي مال في عنا لقى قبت هذا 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 يري معنى واحد كبدل كيسا سيدي سبا واحد ونقونا يا واحد لو لدن يا هاي لقى مراد السنضي ووليب معنى صندوق الوردة يا صندوق معنى عبد الله قادة سيدا ومكمل عقل الدورنا قد بدي سنة وكوسي ورمريوح وكيري وحكو درسو مدك لنا وقت كاكو كل ما دو عميسو كل ما نين ديارسو اما ديارسن دل كان ديكتاتوريا لقوم حكومي كرو كيري ما والله ما تسمع لي وحوالي جمعة دمرنا وكلنا على كل حال وصار ما قلنا وي وي جمعة هذه نكل إلى موسط بيحي هذه اللي رغوي يمتقنا يجبلا وربا صار معني فرق قضية هاي بك انت عن كده كيف شو اللي معني واسكا معني حوالا مركب فيري بقربور مدو مركو ده هاي دستور كان يعني معني حتى لطابنين وحو قرنا ياي إن بهاشة هرجيسة يكون صفار رئيس مرك. أما أساسا باك إلا بكريجي صوب على ده ترتب لكن وين أمرين؟ إلا هرجيسة البحر كل عيسى هذا سيد موقتا وحوي أوضلنا ولا جسوا جراعة يا ونمن سمران ينمن اللي يرادوا عيسى جوجا صوب على لماذا أد وربا أنت نصول السنة ولا جر حي إن لصيد دركيا أنا قرشو ويهاي معني يضن حبض لجوردين سفر سميسن مرك somehow واحد مودا مركا قف كدين لا مشغوليو قومو معنيه حسبية معنيه وودكو يالانا اوترتما مركا ماشا وحا امو قطة كوان ويسوه شين دونان دانتين ان قبسان اي دي دونان احمد مدوبة اي هرقيسة الله سعودا مركا ساسا ويلو حم حم كانا قوصة مغلي سمرون عيسى ايه معنيه مامو كودو محاوة وحيرا كدين من معنيه اوضا الاستيد بان افكو سارين كل كلمة بقصينهن قال حجس أيام تقال التاجينهن معني من الحين أنا حسن أنا قطع غير نكان أخذنا إلى غلغلنا وهذه على كل حال أول الاستيلاء صار صعود شكله وكركرس هذا نو دستور كان لبدلها معناه كجر وحول الوضع معمول وحتى سمع اسمه قاطم أول أبوس لوري ريحة يا مركوحي هرب ورب حياة
جيت كلا عبد الله خالد يكو وي لكن حسن شيخ محمود حسن شيخ محمود هو اسدي بي مدي كرنا مرك هذا فدغا ما واصل ولا وياك كان عيد ما تقاداي مغخا هو وخاطا لكن عند اوغو حبر جديره وحي كو دغالميسا ان حسن شيخ محمود معني ان تشانس لسينين او دولك لا لاغلو ما هي حبر جدير سيده دغاليسا روبل ايو واي فيلك فيلك الوقت ما هذا معني اي وحي كو عيشيسي انت معني دلال كان ايو معني دورشان دبن كو عيشيسي فيلك سوال الحرايه بس وبدل انه معني صدن ما دورسو كقبط قف في عده وحاولي ما هو صدح تولا ودبا لكن هي سوشيال انترناشونال كوميونيتي ان حفلتان اي كسو قيب غلان isla markaana amar ay dul dhigaan ay dhahan meeshan laga tagi maayo oo Soomaali wax ku heshiinin waaw saas saas tii sabintii kale kuma international ku waxay aad u taageersiin qof iyo cad hadda dastuurka la bixiyay dibina macnaheedu waxa lagu saldhigay waa qof iyo cad way marka waxyaabaha laga bedelay yararka ah oo macnaheedu ra'iisul wasaaraha jidle madaxweynaha xaq leh waxa sala tuturaya dadka kula hadla xawsanaya dad qadiga awoodooda ay cadda hadda awoodda ma cadda Hassan Sheikh Mahmoud إثيوبيا بدأ أمدّي دنين وليبا أكسس يوري ما هن كوميرشال أكسس أمدّي دنين لكن أنا جه أنا لاحظ شو محمد إيش هسكاجا بحاجة معنا هذا أدي وحاول تعقل كسر قصي الباب كسر جوا الباب كسر جل يعني يدينا والله وده إيش بدو أكسس وياه هذا وحكولي أكسس هذا جبوتوا هذا ركونه سو حاول دكذاش ركونه لكن سو كذاش مان نقاقة معني ملتريجا هنا يقول دجان بد دجان وأقولها يكويري حسن شيخ محمود هذا أنا عكسي بدن دفاع وكلية سيسوق بطار سفير كيتوب يا عمرو فنيا ما أنت يكويري سوماليا أول بقوم يستعيا أبابولي ما أركيس معني حدودنا إن لو قلنا قضية بدن تاعي وأنا الدولة كم جرت ويا فشلان تويري ما ده تويدو فنيا ما نبوريناي هاو حسن مرك هل تقول كل علامة السؤال لك الباب كسر قلوة معنى هذا الباب كسر قلوة أد إي أد بقوم هسان يهي إيمي لفتا قرين محاكا قبعي هذا الكيسي إيمي بحوي ماركي سيوان وكلا دماني ولا ليال قروي عوضة وحاكا جري حفلة ماركي سيولوغو باشالا يو مكروفان دا إيالا فوري دونا حسن شيخ محمود إنو حاضر دونا إنو كمقنان دونا منقانو لكن ماشي سيادة هذا الويب كان عاية لكن حسن شيخ محمود هذا وحو الربائين اسبهاي سيقول عصب او حلقة بصده دي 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 وحد مدى اني اتكادين هذا سيدة اموقت هاي يسودو محاكو دريسا هلو هلو ما هلو كلام يا ديك انت كنت عواني سيبه هرت بطول لاني وانا حفلين يا مبدا يا حيستان سيدة حفل الدواء قاسمين لمن كا هرتي مجالتين واحا كم وغد الدولة نيمة معالي مفعد ما هلو روحا قبول داي سيدة ريجة فضو SSD iyo USC iyo SRM waxa guuleysatay jabhadii majeerteen ma faad ayee qof ruuxa shaaniga sidii ku soo dhaweeyay Soomaalnimada heerka ka muuqda dawladnimada wallahi nimankaas ma hadal la isma xasilaan aad baan aqbalayaan wali ba shacabka reer Budlaan iyo xildhibaanadooda iyada loo kala fadhiyo Ciise iyo Umar oo Umar Geeli iyo waxa sheekh uu kala dhaxdhigay dab bay dantooda garteen waxay soo celiyeen Saciid Bani ma faad لكن لقطة جرين بايري حسن أو بيش فدي سيد بنتلان أي سمايان أنا قاعد ما جن هذا ها ها وايو من كعب جاسيس لقطة جرين بابي دبل الله يا معلنا يا كار الله يا مركب لقطة جرين إن حسن أو بيش فدي فجارة وكير هذا سيد بنتلان أي سمايان بام أن ما جن هاي أن ما جن هاي محيك اللي جن تاي حسن إن لقعد كذا سومان قبصة شدي وربي إنه قبصة الأول كديج اللي مريفلي إن لقعد كذا موجين إيش سومان maraha de waa in intaarad igu soo ordin ba xafladaaban kuugu qos goynaya waa marka ma dhig karnaa digli mirifla siyaasadda inay fahmeen hadda lafta gareen inuu yahay nin aan loo saxsaaxan karin oo qosol qalalan inta dibna cadeynta beenta iyo qosolka aan dawada lahayn
دلوقتي وانا قنا معني انت دبناها الله تصو ان ما اركيس معني ان هوساسين كرين مو مقضى حسن وحو معني اسح سحضة بينبا وكل نقضى نق با رحوين سيدي او سين تظهر او كبرتي كمهلين ما نيكرنا ها هورتا لفتا قران مالبتي ويري اذنو ارو لبا تنشرا نسبارد دي دي ارو كنت تنشرا أقبلي مايو مالين تاسو لفتا قرانس عديه ويا ننكر عادة قاطة ماها واعرابي مكتي سيحي وقرانا يا وحو الربو رقنا نين لسو شقيو قرانا يا سيدو بني يا لفتا قران لكن عديك سومال لانا كسو جدا سومال لان تادي ايا هاد اللو تشان ايا يدو بربر ايين عكتا سارتي سيدا موقتا محاد كلا داي إلا ان عديك انا حقا لا داي انا هاد شدو هاي ماشان معني در ان اوود دي دول كلا نقال ربا حسن شيخ محمود already إرسامال واكب حيب وسود جي دارود يدقي المريف لهم حلقة بسنة دي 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 محال لذا والله دا معالي نو ان دا إساق وحبا تردو بمجران خدرا حيدي ينا قيلي با تردو دا حيا مركا I think ان حس بطفر بدين واحي لي وليه يهي وشيسكي قرسودي قان اسكو اوغين هدي بنان كإسود ديجين انا وحبا اوريبان ماي حسن شيخ محمود باشو انك الوريجين لكن مو كل دعاء معلن وأكثر مو كل دعاء واتقرنا يسأبو حفاية عمبا يعني هو عمبا هو يخدر حيبا سيدي بركات عيما تحتو يدو وقلت من دو إيمان يسأي وكاسي معلن ومو كل دعاء منك نسؤال بك ويديني يا مانتي حاسا شيخ محمود إتو بيودو ويحكسو قبين كرائينو أودل وواقون صدو مامو maamul goboleed mu ku dhaca maalin oo way ku dhaca way laakiin kama hor dhacayne jimcaha ilaa sabtidan sugeyna insha Allah taala hadii hata iyagu aysan warka soo saarin hadii la isku khilaafo ya hadii lagu heshiiyo marka insha Allah marka aniga waxa u baleenaya Soomaaliland waxa la hoos waxa qaadatay Ethiopia xuduuduna waxay noqon doontaa gumeys mesh gumeys bi xuduudu noqon doontaa marka Soomaaliya marka waxa ka soo hareysa laas aanood dudlan يا كونفر يا بينبو وهدي هذا. صار لكم يا بس sectarian violences هنا كأبو رمان مركب. سمعلن جديد. ما يروح كأبو رمان يملا يا مح. موسى إسكاه السنة يا حبشي راس بس كلو وريه بس حبشي دوري لوك هو يقابلته ويو. سف حكوا داي سفير تي تو. حسن شيخ محمود لكن هو إجي هاي سمعلن معني إنه كسم رأي أكله somehow. ويو وحير الدستور كسمعلن إنه جوجيني نهدي هنا. وسي ودينا وحدنا وريبينا ساسولي وريبينا الدستور ريبيد مقالو ومعني بدر حاف ميل لا ديقو قف مقن ما اهن marka waxa dareemi karta aan socon uu kuleeyay isaga Soomaaliland waxa mooda already inuu kasiibtay ir Soomaali damay Hassan Sheikh Mahamud wuxuu naga iibiyay Ethiopia ila buray imanaysa xuduud waxay ka sameysanaysa gumeys baaroodku isku fiican yihiin amniga naga joogay oranayaan من كان ملاها واحد وحبل عبد ملاها معلن عارم قرنا يا واي الجزيرة وح كدي بي انترفيو كدي بي من كي وح تواصل دائما معلن ما هي هاي سؤال شحيت عن نك عدان كي نضح وقصر وح دائما تقنع and it will be access one of قلنا هاي هذانا من كي بكو يسو and ما واحد لا هاي 3 days before the deal مصبح يو أبي أحمد ويسلو جوجن وين أكو قيامة نك عدان كا ويدينا يا ها did they keep you in the dark book night mara ma mel mug diyo ku dhigan yes bulay hay laakin ani waan ogol ah access ma faati marka wax la si wax ninkii aad baa ka wareysanaya madaxa qabsaday ma faati meeshu joogara waa qadar Soomaaliya nasiib darro ku dhacday madaxweyne la yaab leh ninkii mufarmaad arshaa wuxuu ku soo dareen ninkii banaanka ku iskeeray isagoo oranaya araasay hay baddi baddi araasay maanta ragay wuxuu ka yiri Ethiopia waan u ogolnahay badda maanta ragay waa maciil baa ma jirto oo ma isaa habeen magaalada Muqdisho la abaabulay oo macnaheedu iyo gooro ee falaarta loo dhiibay Ethiopia la baga dhahay aw marka okay ari maalin oo sir kara jirta waxaan u maleynayaa أفر تيم بقوله مليون بيل كله كلا قاتي. حسن شيخ محمود واللوجا بوري شيلن لقى مسي. إسلامي واقف كاي مركا مركا مفهومي حسن شيخ أنا قد بيل كه اللي يقولي أنا أبي هو. ها. بيل كله بقولي أنا قد. هو صحيح لكن بيل ك. دكتور حتى سومالي ده أيوه ده جدو وسير كيس قاشان ليه قدر إثيوبيا. إثيوبيا بدملي إسكاشيغا بدا
يدل كصومالية ملترجع إتوبي صومالي إسك كعشان أمانك هشيس كاس وصقلي بارلمان كله دي دي أي دلبدين إن هشيس كاسين لك كانوا قرصودي معني إتوبيا حسن أودي دي وحو حد وتاجي إتوبيا حمى أقولي can you imagine والله متك توسك وش هاي بدو أقولنا هاي access كمان هي commercial وأنا أقولنا هاي ملترجع إنه بدو قال إتوبيا لكن أنا جه نوع إمادن مركب بسلي يا مكان وحيا لو جبودي أذى والله ما والله معلنا وارون ثا ما يد إنا جلوا كهذا جهارني كسودي دوك والله معلنا أذى بسدي يعني والله مرسدي قالك والله مرسدي بسدي والله جبودي أنت كسوفر خلاص ها ما أنا حل كرو ما أنا وحيسني ورنا إيه ها مركب نيك وعي البحية وعي البحية مرادي وعلى بدي أرادي بدي أرا أقول ما أقول إنه ولا مصر ما حيتري مرنا ما أقول مصر نوى مصر نوى كوشة ما حيتري مصر نحن حالنا كنا ساقس أنا قليني صومالي إتوبي وحبا إذنك وضع